مرچی واجہ انور رحیم مئے کرا نندوکیں۔ انور رحیم موسیقی ءِ بلوچی حوالہ ءَ دیریگیں مردمے، او ہمے فیلڈ ءِ تہا ایں، او آئی ءِ محفل پروگرام کیسٹ شما ضرور اشکتگاں۔ بلے مرچی انور ءَ ما لہتیں موسیقی ءِ بارہ ءَ لہتیں جست کنیں۔ امیت ایں کہ انور مارا بھی سرپدی دنتیں او مئے شمئے چاروکاں درستاں سرپدی دنتیں۔ انور جان، اولی سوال ایش کہ مئے کرا بلوچی موسیقی توکا ہمے یک چیزے ہستے، آئی ءَ گوشنت تال۔ ہندی موسیقی توکا ما ایشی بارہ ءَ انچو نام اشکتا کہ تال یک چیزے۔ نی بلوچی موسیقی توکا اے تال ہستیں یا کہ نیستیں، یک سوالے۔ دومی ایش ایں، تو کمکے مارا سرپد بکن، بگوش کہ اے تال ءِ جند بن اصل ءَ چی یے؟ و ما گوں تو دزبندی کنیں، لہتیں مثالانی ہمراہی ءَ مارا بگوش۔ بیائے گوشداریں انور ءَ۔ منتواراں رحمان مراد صاحب کہ آئی ءَ را منارا سنگیت ءِ کچھ نکتہانی سرا، کم گونڈیں نکتہانی سرا کہ استیں یک سوالے کتا۔ او من آئی منتواراں رحمان مراد صاحب کہ چونکہ منا آ تال ءِ بارے یک سوالے کنگا ایں۔ من رحمان اللہ صاحب ءَ اے گوشگ لوٹاں کہ موسیقی زبان ءِ تہا سئے چیزاں کہ آئی ءَ گوشاں لے، سر، تال۔ صحیح۔ چونکہ مئے کرا لے ءَ وتارا کردے ءَ، سر ءَ وتارا کردے ءَ، تال ءَ وتارا کردے ءَ۔ بگندے لہتے مردم لیا سرپدیں، سرا بیزاں، بلے آ اے گپ ءَ انگت بلوچی تہا یا بگندے دگہ زبان تہا، ہاں، نہ سمجھاں، سرپد نہ کہ تال گڑا چی ایں؟ آیا من لیا زانیں کہ یک ٹیمپوے، یک ترتیبے روگا ایں، سر کہ ہمشی کہ آواز یا گوشگ بیگا ایں، آ گوں لیا یک رننگ روگا ایں۔ آیا ہمے تال کہ استیں مئے کرا سیمی پرسنٹ اتکا ہمے چی ایں؟ چونکہ من ایشی بارے ءَ دو گپ واجہ رحمان صاحب ءَ کنگ لوٹاں کہ جی۔ تال لفظی معنی چی ایں؟ ہاں، مثالانی ہمراہی سر۔ من گوشاں ہمے لے کہ روگا ایں، پرز بکن ٹیمپو اے، ٹیمپو یک لے، یک روگا ایں، یک ٹیمپو اے، روگا ایں، چلگا ایں۔ چونکہ ایشی ءَ را معنی نہیں۔ چیا معنی نہیں؟ یک ٹیمپو روگا ایں۔ ایشی ءَ را کوئی مقدار اوں نہیں۔ یک ٹیمپو روگا ایں۔ آیا ٹیمپو روگا ایں، و روگا ایں۔ دومی مئے کرنے میں کہ سر۔ ہاں، بلے سر۔ دومی مئے نیما کہ سر۔ اچھا، سر کہ سرے بھی گوشگ بیگا ایں۔ آیا سری بھی گوشگ بیگا ایں؟ آیا مئے کرا کئے گپ کہ سر ہم گوشگ بیگا ایں؟ ہاں۔ لے ہم چلگا ایں۔ گڑا اے چی مئے کرا گوشگ بھی کہ استیں لے کہ روگا ایں یا مان است، سر کہ روگا ایں مان است، گڑا ہمے لے و سر کہ ہور اَں، اے دو ہور چلگا اَں۔ اے کجا نسبت ءَ چلگا اَں؟ چتو چلگا اَں؟ قانون قاعدہ چی گوشی اشانی درمیان؟ ہاں۔ یک قاعدہ ای بی، ہاں۔ ہما قاعدہ فیصلہ چی داں؟ ہاں۔ آیا اس شر روگا اَں؟ ہاں۔ یا انا وتی وڑا اَں؟ من گوشاں ہمے چیزے فیصلہ ءَ تال کن۔ ہاں۔ کہ واقعی شما شر روگا ئے یا انا شما خراب روگا ئے، ہمے فیصلہ ءَ تال داں کہ اگر ہمے لے کہ چلگا ایں یا ہمے سر کہ چلگا ایں، اے دوئیں وتی وتی حساب ءَ کسے ہمے راؤنڈ ءَ کہ روگا اَں، ہمے کردار کسے ہمے چلگا ایں، آیا آ شراں؟ اگر ترا معلوم ہے، آئی فیصلہ تال، اگر شر نہ اَں، تال آئیں فیصلہ داں کہ شما شر نہ ئے۔ تال سے چون دنتی فیصلہ؟ تال کہ واسطہ فیصلہ آئیں، اے وڑ داں کہ اشانی توکا دوئینانی درمیان ءَ یک استیں کاؤنٹے کہ مئے کرا ہمے لے کہ روگا ایں، آ لے سئے ٹیمپو کایاں۔ لے توکا؟ لے توکا، سئے ٹیمپو کایاں۔ یکے اوشاں کستیں بیٹ، یکے اوشاں کستیں آفٹر بیٹ، یکے اوشاں بیفور بیٹ۔ نی مئے کرا ہما کہ سر چلگا ایں، ہاں۔ آیا آ بیٹا کو گونے گو لیا؟ ہاں۔ یا انا آفٹر بیٹا گونے گو، یا بیفور بیٹا گونے گو۔ نی ہما سرا چارگ بی کہ تو اگر بیٹا کے گونے گو، گڑا ترا تی راؤنڈ کسے ہمیں کہ چلگا ایں، گڑا بیٹا چہ کلاس بی بی۔ اچھا۔ اگر ترا بیفور بیٹا گونے گو، ہاں۔ ترا بیفور بیٹا چہ کلاس کنگی ایں۔ اچھا۔ ترا آفٹر بیٹا گونے گو، ترا آفٹر بیٹا چہ کلاس کنگی ایں۔ تال اے گپا جاں کہ تو اگر بیٹا کے چست کتا، وہدے تو آفٹر بیٹا یہ ختم کنے، گڑا من سمجھاں تو بے تال ئے۔ ہاں۔ تو من سمجھاں تو بے تال ئے۔ بے تال ئے چیا؟ اے واسطہ بے تال ئے۔ من اگر وتی کاؤنٹ ءَ بکناں، گڑا تو کستیں سنگیت حسابا گون نہ بے گوں۔ انور جان، باز وشیں گپے چوش کہ شما موسیقی زبان ءَ گپ کنگ ءَ ئے، و موسیقی زبان ءَ ما کم و باز تو زانے و نہ زانے۔ من گوشاں ہمے بیٹ ءَ گون ئے یا گون ئے، آفٹر بیٹ ئے، بیفور بیٹ ئے، تو ہمے لہتے ٹرم یوز کو۔ من گوشاں تو کمکے اشاں ہمے سئیناں گونڈوکے چو مثالے بدے، آ بھی چو گنگنگے صورت کہ بچار ادا بیٹا گون ئے، بچار ادا بیٹا گون بئیگ ئے، ادا نہ بئیگ ئے، کمو چو مثال، ایگزامپل بدے گوں۔ فار ایگزامپل، ما اے گپ جان لوٹاں کہ تو تال گوشی، من نہ گوشاں، تال گوشی، تال گوشی تو اگر بیٹا گون ئے، گڑا تو بگو کستیں، منارا زندگی انسان دوستیں، منارا زندگی انسان دوستیں، ترا منارا زندگی انسان دوستیں۔ اے ڈائریکٹ سم ٹو سم ایں۔ ہاں۔ من گوشاں پدا کہ من کایاں کہ من پدا ایشی گوشاں after bat. After bat. After bat من ایشی گوشاں کسے اے من اے گپا ایکسپلین کناں کسے آفٹر بیٹ کہ منارا زندگی انسان دوستیں، منارا زندگی انسان دوستیں، منارا زندگی انسان دوستیں۔ After bat. Before bat چی؟ بیفور بیٹ۔ آؤ۔ تاری۔ منارا زندگی انسان دوستیں، منارا زندگی انسان دوستیں، منارا زندگی انسان دوستیں۔ اے قانون تال ایں۔ اچھا استاد، مئے کرا دگہ یک گپے استیں موسیقی توکا، گوشنتے تین تالا۔ نی تو مارا بگوش ہمے تین تالا، او من ترا یا رندے پدا دزبندی کناں، پدا ما وتی گپا کٹینیں۔ ہمے تین تالا گوں لہتے تفصیل، سئے چار مثالانی ہمراہیا واجہ انور رحیم۔ تین تال ءِ لہتے رول زاناں۔ ہاں۔ چونکہ تین تال مئے کرا 16 ماترا گوں مشتمل ایں۔ ہاں، 16 نفر پیش دار۔ 16 ماترا مشتمل ایں۔ آ 16 ماترا کستیں ایوڑیں کستیں دا دن دن نا نا تن تن نا نا دن دن نا دا دن دن نا دا دن دن نا دن دن نا نا تن تن نا نا دن دن نا دا دن دن نا۔ اے تین تال 16 ماتریں، بلے مئے کرا ترا معلوم ایں، اے گوشگ بی کہ استیں 16 ماتریں، بلے تین تال گوشگ بیتا اے واسطہ کہ دا دن دن نا یک تالے، نا دن دن نا دو تال، نا تن تن نا خالی ایں، اے کاؤنٹ حساب ءَ نہ، نا دن دن نا سہ تال۔ کاؤنٹ نے، نا تن تن نا گون نہیں گو، بلے ماترے حساب ءَ اے واسطہ گون بی کہ آ کستے 16 ماترے کاؤنٹ حساب ءَ گون بی گو، بلے تال گوشی، منی کرا کالی گون نبی، من ہر وہدے کہ وتارا ظاہر کنگ لوٹاں، آ گڑا سماشے من گوں، من گوں، منا گوں پشتا کار نے کہ تو پشتا چے کنگا ئے، پشتا تو چے چیز کتا، آئی گوں منا کار نے۔ من کستے سماچے گون انگو ترا، سماچے تو غلط بے، من گون نہ انگو۔ پشتا گوں منا کار نے، چونکہ کالی پشتا چے پیدا گیا، آئی گوں منا کار نے۔ من ڈائریکٹ سما ترا گون انگو۔ اے تالے کردار ہے۔ باز منتوار ایں واجہ انور رحیم جان ءِ۔ ما گڈ سرا صاحب جستے کنان ایں، اگاں استاد حافظہ توکا بی و بی، نہ بی ما دیوان ءَ برخاست کنیں۔ انور جان، اے تجربہ ءِ توکا تو انچیں بلوچی کیسٹاں توکا گانا ءِ چیزے عشق کتا، تو آئی گونڈکیں ٹکرے پیش داشت کنے کہ سما گون نہ بیت؟ بالکل سر۔ بلے سر۔ من گوشگ لوٹاں کہ سے من اے گوشتا کہ من گوشتگ کہ استیں بچکند چارگی تئی رے مثال بی، بچکند چارگی کہ زہیرے مثال بی۔ بچکند چارگی کہ زہیرے مثال بی۔ ہر کس گلاب گندی وتا بے حیال بی۔ بچکند چارگی کہ زہیرے مثال بی۔ واہ، واہ۔ مئے مروچیگیں دیوان انور رحیم گما برجاہ ایں۔ دیمترا ما شمارا شرتریں دیوان دگہ دیں۔ مرچی فی الحال ہمدا چہ، اللہ شمئے پشت و پناہ بات۔